او پختنو کچھ ارے سلور روزے بلاہور کے خلق دگا سے راغون شوے وے او ناست وے تا سوے جراغی تا پوس پنو شوے کچھ ارے سلور روزے نا دور روزے میں پا فیصل آباد پا سیالکوٹ پا گجراوالا پا اسلام آباد پا پینڈے پا کراچے کے خلق ناست وے تا پوس پہ شوے پکوٹا کے ہزارہ والا کے ناستن وزیر اعظم کو اٹھا گا دا پت بختین زمن سلورم اور وزدا خلق رات لل کو پرے گئے منگ سر اشوک کا مراز ہے تو ہم ندی تیار یو ادارہ کو اگا ہر آئے دارہ دوزد پاکستان دے عدلیے تا ہریان شم کو پدے پاکستان کے غلام ٹک ازدکوے و غلامی کا تلغوار ہے نو دا پاکستان عدلیہ ہو گو چی دے وفا ہر سبانے سو موٹو غلی خدا دی سلور شہیدان پرات دی او سپور سپوس دیشتے بیا دا پس بختینہ زد پاکستان میڈیا تا ہریان کو پا لاہور کی بانگیم مرشی اگر دا شویب ملک او دا سانسی خبر رازی دا شویب ملک او دا سانی امرزا وادو درے میاشت من پٹی دی اگر وادہ کرنا ستاسو دا دے پختانو دا غم یو خبر بم یو ٹی وی والا نو پا دے موقع سے خواست کوم ہر اگر پختون تا چی دے پا ہر زیکنا خودے تو گو رہے دے پل کام غم خوار شے پل کام سرود رہ گئے دے پل کام تفوس ہو کے او گھٹول پختانا کو آگا ہر زے کی دی کو آگا دے ہر فکر دی کو آگا پہر ادارہ کی دی کو آگا سرکاری دی کو غیر سرکاری دی کو آگا پولیس کی دی کو آگا پوج کی دی کو پختانا پختانا شو پل کام دے گا دے پل کام دے گا نزستہ سبا و ساتھا طول پختانو دا خواست کن چی پا دے وقت لگ غم خوار او دا دے پختانو پا غم پتے بلے اس ہم زمان پا خیال مذاکرات روان دی زمان خوشحالی بدائی چستا سو دا مسئلہ دے حل شی کوئی اوار بیام زدہ وے چستا سو فیصلہ دا چونکہ دا ستا سو دا وجود ٹکڑی دی شہیدان دی دید اپارا تاسو روتی ہے او تاسو طول پختانا زمان یو وجود یہ چس تاسو فیصلی صدر ڈاکٹر سے فیصلی صدر تنظیم فیصلی انشاءاللہ عوامی نیشنل پارٹی بتاو سر ولاری ہر حدہ پورے بدر سر ولاری ہر حدہ پورے ہر پختون سر داد یو پختونم پڑھ کے رانا ولی او داد سوکتا ممون کی چپا یوزے کے بظلم کی گی دا پختانوں خلاف بظلم کی گی او دا باچا خان بابا وینا یا دا باچا خان بابا نظریہ بوی او تپوس پہ نکی ہر گام تا بزو تپوس بکو پختان بکو زا دا دے غم پا موقع دا غم دک درد او دا دوان بغیر تاو سر انشاءاللہ دا کولش ہم چیزا او زمان مرگی پکم ڈگر جتا سو گوڑے من دیرہ میرا بانی